تون ڇا ٿو چاهين ته مان پنهنجي ئي ڳچيء ۾ ڦندو ٺاهي فٽ ڪري ڇڏيان؟ اڳ ئي تنهنجي ڳچيء ۾ ڦاهي جو ڦندو پيل آ. جي ساٿ ڏيندين نه ته انهي ڦاهي جي ڦندي کان بچي پوندين. ان ڪم ڪرڻ کان پهرين توکي ڀلي سائينء جي مٿان هٿ رکي قسم کڻڻو پوندو. بس اهو ڪم ٿي وڃي پوء اسان جي ئي سامهون انهي مائي گلنار کي گولي هڻي ڪندي پورو. جڏهن به تنهنجي حسن تي نظرون وجهندو آهيان ته منهنجون نظرون تنهنجي روح جي گهرائي ۾ لهي وينديون آهن. جتي مون کي پيار، خلوص ۽ وفا ملندي آهي. تنهنجي حسن تي منهنجون نظرون ٽڪن ئي نه ٿيون ته پوء مان ان کي ڪيئن ٿو پسي سگهان؟ ترنڊا، شڪار هٿ اچي ويو آ. هاڻي هن وقت زهر ڪٿان آڻجي؟ جابر خان، توکي زهر پيارڻ جي لاء هر وقت هي زهر پاڻ سان گڏ کڻي گهمندا آهيون، سمجهئي؟ جابر کي مارڻ جا خواب ڇڏي ڏيو. سوپ سيريل پنهنجا ويري تمام ايپيسوڊس ڏسڻ لاء وزٽ ڪريو اسان جو official YouTube channel Sindh T V H D drama.